ہک غزل بس، ہک غزل۔ جی۔ آہدن ہک غزل۔ فرمائش ہے یہ، آہدن ہک غزل ٻئی۔ فکر دا سجھ ابھردا۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندیں شام تھی ویندی۔ سکون کینی، خیالاں اچ ہی ڳلیندے۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳلیندیں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نی۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نی۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب، خبر نی کن کریندا ہیں۔ غریباں دی دعا یا رب، خبر نی کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب، خبر نی کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر۔ مالک نی آکھیا، رازق آکھے۔ خالق وی نی آکھیا، رازق آکھے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ ہک ٻئی ڳالھ یاد آ ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہر کوئی آہدے اللہ رزق ݙیسی۔ او ݙیندا کائنی۔ میں ݙسینا۔ اللہ خیر الرازق۔ واللہ خیر الرازق۔ اللہ اچھا رزق ݙیوݨ والا۔ اللہ اچھا رزق ݙیوݨ والا ہے۔ ݙیندا کائنی۔ کماؤ آپ۔ کماؤ آپ۔ میݙا رازق رعایت کر۔ ݙیوݨ والا ہے۔ کماؤ آپ۔ کم کریسو تاں کھاسو، نہ کریسو تاں نہ کھاسو۔ ڳالھ سچی ہے۔ اگر میں مولوی کائنی، ڳالھ سچی ہے۔ کماسو نہ تاں بکھ مرسو۔ اللہ نے آکھے ہتھ نال، اللہ نے آکھے کہ ہتھ نال کم کرݨ والا میرا دوست ہے، محنت کرݨ والا میرا دوست ہے۔ الکاسب حبیب اللہ۔ او کیوں آکھے؟ ہک شعر ہے جیڑھا میکوں شاید کائنا آسی۔ مفہوم۔